چيو سائين مان پھريان ھيترا ھزار آھيون اسان ھيترا لک آھيون الله توھان کي گنج ڏيندو توھان گنج ھوندؤ. ها بلڪل اهو ميسيج اسان به اچي. ڪو پنچ ڪونه آھيون. اهو ميسيج اچي. اهو ميسيج اچي صدقو خاموش. ڀلي اهو ڪو ايس پي ھجي ڀلي ڪوئي آئي جي ھجي. نه ڪنهن ايس پي جي اسان کي پرواهه آهي، نه ڪنهن آء جي جي اسان کي پرواهه آهي، اسان کي پنهنجي عزت ڪرائڻ، پنهنجي عزت جو کي سنڀالڻ اسان کي ايندو آهي. جيڏي مهل اهي جيڪي چون ٿا اسان جا ڀائر آهن، اسان پوء به انهن کي رستو ڏيون ٿا ته پنهنجي غلطي سڌاريو، جيڪا اسان سان ٿي آ. ڀلي اهو ڪير به هجي. مان سان ڪلهه سردار علي نواز جلباڻي ڳالهايو. مان هن کي سڌو رستو ڏسيو. جي اهو رستو سمجهي ٿو اسان جو ڀاء آ ۽ انشاء الله تعالي هو به هڪڙو پڳدار آ هو ان شيء کي سمجهي ٿو تنهن جي لئي هن مان سان ان معاملي تي ڳالهايو ۽ اها ٿيڻ کپي جي معاملات سڌارڻا آهن اسان ڪنهن جي به ناجائزي ڪرڻ تي ڪونه آهيون. اسان اهو چاهينداسين ته اسان سان جيڪا ناجائزي ٿي آ انهي جو عدالت ٿئي. ڀلي ڪير به هجي. پنجابي ايس پي هجي، پٺاڻ ايس پي هجي، سنڌي هجي، ڀاء آهن اسان جا سڀ. ليڪن اسان جي عزت کان وڌيڪ ڪو به ڪونهي.